فيتامين تشيك جبري فيتامين تشيك جبر دم كخير بفلكيت كن ود أبدو دقة تخون كن تشيك جبرة تمرمرة انتي يقولي لك ندلو ايرون ديو سئلك ولا فيتامين ديو سيد كن دحر ايرون تقمت كيتو دي خوينو بلاس كيتو زلو حجه خري كني وارنينج ماتيني دي خوينو بلاس كيتو زلو مستدين كاين بحنسا مالتي حجي انتي تقبر مسلكن ولا فيتامين دي وسيد كن دحر دا ايرون تقمت لك وي قال تقمت لكي فيتامين دي توزيو هيطقمك خل وي كات توزيو وحد كخون خل بزح كخون خل معناتو 10,000 زلو خون خل 50,000 دلي كخون ويم دمو سجد اي تفلتني سلازي انا هم حفت خنز مرطان كيد كنت مرمرانا بدكتور كن ات دكتور كن صبر خن متي رغفالو خنغركيو زخونه نيمتي اكزاكتلي انتي واحد الكير كلخي ايرون ديو دي ديو مغنيزيوم ديو خنغركيو شعو دكتور دوسدك ندحر وسيت كن شعو ثانك يو غني لي كستاي غبره مالتي هو وحدي لا صايتو حزكا لا صايتو ولا حجه قاليو لا صايتو اوتو ايمين سيستم كخونال بعلو تنفسخا وشطخا اتاغيرو لا صايتو حزكا خل واحد تابتم نغبركم وحدي ايرون كا بطعم صغرك بطعم يزرغف ايرون وحده تلكي صغرك بطعم يزركب كاب قمت بصق اللي دخيل كمزي قاليو ايرون كمان ثانك هاي اللي حفتي بفيتامين تراي دي بلا اي في دليو فيتامين الو ايرون كم زقتلك باي في غيرهم دكتور كنت تمرمركم مهناتو هذا ايرون دخام بلكن حيل تسقنا دقاس ملكن هاندبت دقاس مصكن ليت خوفيل كنت حدرا እንደገና ጮግርخن يرغف ብዙح ነገር ከምዚ ቀልጥፍክም ብሩዝ ተኾና ጸሊም ወጣክን ወላ ሰብከ ሃረመክን ዘይ ጉንጽ ተይልክን ጸሊም ወጣክን ማለት ያ በጣም ብጣዕሚ ቫይታሚን ስለዚ ከይድክን ተመርመራ እንታዩ ጎዲልክ እንደለው እንታዩ ዲዲዮ አይደ አብዚ ሕጂ ዲዩ ሰሊለክ ዲዲዮ ለክ ተኮይኑ ወሲድከ ትርጉም ይብሉ ወይ ከዚ ዓቀን ክትወስድ ተለኺ ወይ ብስ እንድሕር ትወስድ ለኺ ኩላሊትኪ ወላ ሳፕልመንት ኹን ወላ ቫይታሚን ይኹን ድሕር በዚሑ ኩላሊትኪ ጠጠር ክትገብር ትኸሊ ናይ ኩላሊት ጠጠር ከተምጽእ ትኸሊ እንድሕር በዚ ዓቀን ትወስድ ተለኺ በዚ ናይ ዶክተርክ ማለት እዩ እንድሕር ናብ ዶክተር ክኸይድ ክንታ ተለክ ዓቀን ምስ ወሰድኪ ንዓኸይ ተጎዳእኺ ማለት እዩ ትጥቀሚ ትኸሊ እንድሕር ደይ ትኸላ ትኾንክን ግን ባዕልክን ባላንስ ግበሮ مستناتكن كستيري مهناتو انا نبيني سخن نبيني نعي تقمن نعخن كيتقمك نغل وي نعي الرجيك تيكون نعخن الرجيك خونك نغل وي زخونه نغير نو يو نيفر نو اندا بلكن مستناتك كونتات اندار بلكن ثانك يو زياده هو تقم كاقاتي كما يركن يتسفيخن نذا سلسة معن تستصفخوا أحكي خنيو إيركا خطأتي تخلني خامي كيف كنت حكو خو تسافيخن كم زخت باللي تخل عنا خمسة لميدة أتن سلسة معن تخمز خبل وواي تمالي بتش قبيلة كم يجيركا واه كم نخت نحر كم زجيركا ريتبلو تخون كاسي كم يجيركا إيش كان نحر دي أتوس واه تفاطر يكون الفيتامين دي حروسيت كن صراحه بافالق لي ابي زياده وا بطعمي ولا مشاتسي كم يجير كم وا سبك تنكفو ولا بصايكس هاي ازمرينو ولا بصايكس كم يجير تنكفكر اسغي او وش تقطعتو دي تخل كم زيركا وا هاي ازمرينو نبرحي hey babe we have filter already open should we have shower filter it's already open now it's already huh no I think we don't have no that shower filter or the shower filter حاجه قطعتيمين اندي قطعتيمين سازخونك خريك نايكلني shower filter سلام no it's okay ناي shower filter اودات اوالد بفلا اودات ابزي اتبرحو زلخو shower filter مرسو حفتي shower filter كندي جيزي ابزا تيك توك ابز مت جميره نغركم ابزا تيك توك ابز مت ديت سبعونكم منبر ابزا تيك توك ابز مت شاور فلتر تطقموا يدلكم كل شاور فلتر سي تاني $10
عمت كتقلقلكم تخيلي أب سلستوحي 4 تغيرا عند متصاول تاناي شاورنا لعلنا هيد حنسا مس غزاهم ما تتقامولا شعو تندو السخاب العلي أب سلستوحي تغيرا حنت باكم مس غزاهم زي I know حنت باكم مس غزاهم عمت مولو تتقامولا أودات أوالد ولا عندكم قربتكم بتعم خستي زغبرو سوفتي زغبرو نتماي اتي هيفي ايرون اودلو اتي كلوروكس اودلو اوطيو اصري فلتر غيرو تماي سلازباكن نقربتكن بزح غزي سريحي يلخو حجي خبت شاور قطمي بزح غزي بزعوا شاور فلتر كل شع فيديوس بتغرينيا سريحي بمحرنيا سريحي ولا ودات ولا نጫውር خن يفكسو ጫውር خن بفلاي كاب 35 عامت نلعل اندحر كونكن ازيا كراون ابزيا تنقالك نحواتي ابزيا كراون اريا ابزيا ጫውርكم تنقالهن اوداتكم اولدكم انت اللي عليني ود امازون اللي على ليلا وتقوي يعني اوطتو متى اي اولكو امطالين ثانك يو تاون داس زعما كذا نبي او تيلكم ريهم نجلكم تتعرفوا سخاريهم تقدسوا نتيلكم ثانك يو بيبي اوكي ازي تشاور رايكم على اب كوبايه غيرو متيو كلت عينت شاور يزلو اوكي كلت عينت اوكي كلت عينت شاور فلتر يزلو ثانك يو ازيا شاور فلتر لكم شاور فلتر لكم يو ويلكم شاور فلتر لكم سيرش غبرو اوكي شاور فلتر لكم سيرش غبرو ازيا نبينا حنت فلتر ويزيا تطقموا تخلو ويزيا خاب كلتين حدين مالتي انا خلتي تطقم كلتي تطقم حنت خال براند تطقم انا راي فتخوان فتينيا بزح يفتخوان تملي سزيا تطقم جميره مالتي شاور فلتر بلاش يني قنجو شاور فلتر بلاش امازون ላይ ይገኛል እቺ ለብቻዋ ናት እቺ ማለት ነው እዚያ ነበይና ሻወር ፊልተር እዚያ ካነበይና እኔ ሁለቱም ነው የምጠቀመው እቺኛዋ አንድ $23 ናት ምናምን እንትን ነው አብሮት 3 ፓኬጅ ይመጣል እዚህ ጋር ይሄንን ተፈቶ ውስጡ ይቀየራል ይሄኛው አናናስ ነው አሁን የሎሚ አለ የብርቱካን አለ ፕላስ ቫይታሚን ሲ አለበት ይሄ ሻወር ቫይታሚን ሲ አለው እዚያ አብ ከስተም ዝራብከና $23 ده قال ازيا فيتامين سي اناناس فيتامين سي دليل خنو عين الفيتامين على دليل خنو عين الفليفر له مالتي تچنو ولا تكستي يا شاور فلتر باش اتشنيو انا سنت شاور 3 ستيج ነው የሚያልፈው ውሃው እዚህ ጋር ይጣራል እንደገና እዚህ ጋር ይጣራል እንደገና እዚህ ጋር ይጣራል ከዛ አንድ ቫይታሚን ሲ ታገኛላችሁ ለፀጉራችሁ ለቆዳችሁ ማለት ነው ሁለት ደግሞ ሻወር ውሃው ፊልተር ሆኖ ስለሚመጣ ለቆዳችን ለፀጉራችን በጣም ጥሩ ነው ሓደ ሪሕኖ ሰለስቲኡ ተጻሪ ኣብዝ መጀመር ተጻረ ድሕራብ ዝጻረ ድሕር ዝጻረ ሓደ ቫይታሚን ሲ ተረክባለኽን ንቆርበትክን ንፀጉርክን ማለት እዩ ዋላ ንቆልዑት ካለ ኣወዳት ማለት እዩ ኣወዳት ቀልጢፍኩም ትበርሑ ዘለኹም ተፈጥሮ ዋላ ይኹን ማለት እዩ ዋላ ተፈጥሮ ይኹን يا هو شيء زكله هاي تسحق نسق قم نجر يزارز الله هاي تسحقني قم نجر يزارز الله قم نجر نهزارو كي تلاقطو حنجي يا تاب بقورمي تشحبتو او امازون لكم حجي ازيا نعمت تقلقلكم مالت شعو دحر عمت ازيا يتجوزوانيكم اتين داتوا زي بينن يشيطاي دحر عمت نزيين بينن شاور فلتر نزيين بينن اندا غزاكم ويكا اندحر دا كمزي شاور تريبلكم كمزي ناي امريكا تخوينو زي ناي امريكا ستايل زي وط كمزي تجمدو زي غوتت تخوينو هذه تتقمو مالتي زي تتقمو زي غوتت تجمدو مشالو زي تخيلو طراي دفاسس زي تتقمو مالتي نودات ولا نوالد هنسا وي هبل ثانك يو
ثانك يو يو ويلكم شارف فلتر تطقم اودات ولا ولد ابزي اخ نغركن ولا ودات ولا ولد مالتي لعل 35 عمت تخونكن احواتي مالتي ولا ودات ابزي تطنققه ابزي كراون اريا تبحال ازي كراون نغبرلا ابزي تطنققه طيفا ጨጉርክን ትረግፍ ابزي እስኽን ابزي ክትገደሳ እስኽን ابزي ክትገደሳ ካብዝን ላዕሊ ግን ابزي ጨጉርክን ابزي اخت بوك تبل تجمر شعو زي عندي حروي حيدا ጨጉርክን ኸታት ሕዛ ጥዑም ኣይኮነ ክትዝርግሖ ጥዑም ኣይኮነን ሕጂ ክትሻወር ክትወስደ ኸለኽን ተኽኢልክን ብድሕሪት ከምዚ ናይ ቀደም ንሕና ንሕፀቡ ነበርና ኣብ ሸሓን ምሻሎ እቲ ሻወር ኣውፂኽን ብድሕሪት ተሓፀባ ተጎንቢሕክን እንድሕርዳ ናይ ከምኡ ፀገም ኣለክን ተጎንቢሕክን ተሓፀባ ከምዚ ጌርክን ኣብዚ ወላ ወዳት ማ ጨራዕራዕራዕ ተብሎ ከምዚ ኣብዚ ያ ኣብዚ ጨራዕራዕ ተብሎ ምክንያቱ እቲ ቀልጢፍ ትጉዒ ብዙሕል ማይ ብዙ ጨራዕራዕ ተብሎ ከለኽን እዚ ብፍላይ ጨጉርክን ድረግፍ ተኮይኑ ያ ብፍላይ ጨጉርክን ድረግፍ ተኮይኑ ወይ ካ ሰንሲቲቭ እንድሕር ፀላኢና ጎንባሕ ሰንሲቲቭ እንድሕር ኮይኑ ክትጉንብሕ እኮ ይብልክን ጅስ ኣብቲ ሲንክ ብኩባያ ጌርክን ከምቲ ናይ ቀደም ንሕፀቦ ነበርና ከምኡ ትሕፀባ ማለት እዩ እንድሕር ጨጉርክን ደይረግፍ ተኮይኑ ግን ፀገም የለን ጨጉርክን ደይደርግፍ ተኮይኑ هجي ناي بحكي ابزيا تطنققه ابزيا بطعم تطنققه ابزيا ጨጉርክን ከይትበላሽو ولا ودات ابزيا ከይትበርሑ ጨራራራ بحيلي እንድሕር ናይ ብርሕ ፀገም ኣለኩም ቀልጥፉ ድበርሕ እንድሕር ኮይኑ እቲ ሻወር እንድሕር ጨራራ ተብሎ ከሎም ተፋጥኑ ኣለኩም ሓደ ሻወር ፊልተር ተጥቀሙን ይኹም ደለኹም ዘይቱ ጥዑይ ትርከዩንም ደለኹም እቲ ተጥቀሙ ሻምፖ ሳልፌት ደለዎ ሻምፖ ተጥቀሙ እቲ ማይ ክሎሬክስ ዘለዎ بلاس ጨራራ ተብሎ ቀልጢፍኩም ተይትኾኑ መሲልኩም ቀልጢፍኩም ትበርሑ ولا ወዳትኩም ولا ኣወልና ማለት እዩ ቀልጢፍኩም ያ ሳልፌት ፍሪ ኮሎሎ ቀልጢፍኩም ትበርሑ ንምንታይ ሕጂ ዘመን ዘለኩ ገና 30 ኺኣተው ከም በረሓ ድኾኑ 30 ኺኣተው በረሓ ትኾኑ ምክንያቱ ትማይ ብዙሕ ጨው ኣለዎ ክሎሮክስ ኣለዎ ሜታል ኣለዎ ንጥዕናና ብጣዕሚ ኣይኮነን زياده ናተይ ኣይኮነን ናተይ ይመስልሽ ኣይኮነን ኖ ኮሜዲ ኮንስ ወላ ወዳሲ ዓወት ንሓፋሽ ትሕፀው በትኩም ተሻወርሲ ቃስ ጌርኩም او زخت تشاورسي قاس غيركم القبا بيلكم تحصبوا كتقوم بحوزي كونس قاس غيركم القبا بيلكم تحصبوا هم تشرعرا دي كونس القبا كمز دي وص اندحر كوينها كوبايا غيركم زعاوت نحفاش كوبايا غيركم كابتيك ساج كابز رؤسكم زي كوبايا غيركم قاس غيركم يا كابز غيركم كلاي سالفيت فريزبل شامبو تتقموا اودات ولا ولد سالفيت فريزبل شامبو تتقمو زيتي نتصلم تتبايلو تسرحت زيت خونالو تشاور تتقمو تماي مره وعي كون يبلون يا تخيلكم بزح الماي ويكا لبط ما يتحاصبو افتيمو يهلو خوني شين يهلو خوني ميبي اي دونت نو انتي غير انتي زل شامبو انتي تتقمو مسلكم زخون عين الشامبو مالتيو اودت حواتي ازيا سالفيت فري ازيا تبين ابزخون شامبو ابت شامبو سالفيت فريزبل اوكي سالفيت فريزبل ابزخون شامبو بانتي زخون شامبو تجوزو زخون عينت براند مالتي زخون عينت براند تجوزو خلكم طرايزا تصحيف يالله سالفيت فريز اللو امين سالفيت فريزبل سالفيت ديبلو اوكي يا ازيا تصحيف يالله كم عين شامبو زخون عين الشامبو مالتي زخون عين شامبو ويكونشنر تجوزو خلكم ازي صحيف تزلو نريخم ابشين يلن امازون تشيك غبرو ازين شامبو كما تتقمو يا تحطبو خلهم چرعرع تبلو فيتامين وسدو زينك وسدو فلا ودات زينك وسدو مغنيزيوم وسدو فيتامين دي وسدو نفسكم بعلكم اليو اوكي شعو ጨጉርኩም ጠልጥፊ ይበርሕኒ ድቃስ በስነ ስርዓት ትድቅሱ يا ድቃስ በስነ ስርዓት ትድቅሱ ሞራልኩም ምነው نفسكم አልዕላል አብሉ ናይ بحقي نمنتي نتنوار طرا يكون ولا تمودات نفسكم تدربي لكم طلعنا دمسو درب نفسكم
ያ ነብስኩም አልዕሉ በቃ ቫይታሚንኩም ወሰዱ ካልአይካ ቀሊል ምግብታት አለው ከርኤኩም እንታይ ትገብሩ መሲልኩም ሽኮይናታት እንደ እርሰቤት ዘይብልኩም ዓርክ ዘይብልኩም ወይ ቢዚ ተኮይነን ካናይ ግድን ሰተን ጸብሕ ክሰርሓ ገለ ዘይኮና ብፍላይ እንድሕር ደገደ ሰርሓት ኮይና ቢዚ ተኮይና ስራሕ ሰበይትኩም ገለ እንታይ ትገብሩ መሲልኩም እዚያ ስለው ኩከር ከርኤኩም ዘን ኢሽተይ ስለው ኩከር ትገዙታን ኢሽተይ ማለት እዩ كاريكم فيديو صار حالكم نتن مقبتات بمول أنا أتأتون أطفئكم سرعة تخدو ناي 10 ساعات ناي شومون ساعات غيركم ويكان ناي 10 شومون ساعات دخونه كم تسيتين غيركم تقادو مش صراحة وعلكم سمعتكم تتصحوا تخشينا دور هوديا زقنديا ولا ناي روز بسجارة تخشينا أبغى تتصنحكم أو تقبلكم مبلع طري بزي كتاخصو يتبلو أطولنا خنجب كم هنصرح يتبلو كل اللي بلت عيني تعسر راح مق بخريكم ولا أنستكم صراح دو إعلان دحر كوينن أي تشجرونيهم نعنك ولا صريحكم تتصنحون مالتي ولا حنتي تأتونيهم بمولو كتف عبيكم ملء تبلو عطو تبلو تاخدو مالتي زخون عين شاور فلتر إذا عند حد يرخب كز زخون عين شاور فلتر بتشا تشيك جبري أنتم تقاتلوا سلو كوكر كناتو كستالو نو سلو كوكر ناتو كستالو ناتو سيتين قالو هاي قاتلني ندي حد زخونه بتواير زخونه تسقمالو بعلي اوف دخول سيفي سلو كوكر بتاعم سيفي ولا تواير نحر تبلا شو قالت وينو بعلو اوتوماتيكي تطفئ هاي قاتلني يا هاي قاتلني خريكمي بتعمي قليلي كمزي مقب من كسر حالنا يتبلو أبدأ يتبلعونيهم أوردر يتقبرونيهم إزي أبت شامبو إزي سخون عينة براند خوينو إزي زلو يا نفسكم العلو نفسكم تكير قبرو كمزي يا كتسرح عليها سبيتي زي باللي بيني كوينة وي سبيتي بيزيا حدا جزي أنستكم بيزي خونا بصح سرعة صريحين متى يدخمن نو بريشر كوكر أيكونن سلو كوكر سلو زبلي بريشر دي كونن أبزن دا دوكان اللو أب أمازون كاترخبي يا أخي أبزن دا دوكان اللو بسخون دا دوكان أب أمازون كاترخبي يا أخي أب أمازون اللو أبزن دا دوكان أويل نود دخون أويل I don't know أنا صح أويل تتكلم تخونه كم زي وددي خان وددي يا نوالد نود سلو كوكر يا سلو يلكم بعلو it's okay he's not coming this way بعلو automatic أو سيفي جيل كا natural دخونه جيل تتقامو صبو جيل ما تيخم تجيل توصو مس جيلكم كيدرقسو ومن ده بقى خسر حالك نيجا ما تمودات زيت تخقامو سلازي وعلو نتمودات كا زخونه عين الزيتي بتشا نخستي ግን በቀን ስንት ውሃ ትጠጫለሽ? እኔ ብዙ ውሃ እጠጣለሁ። ብዙ ውሃ ነው የምጠጣው። ላይክ አንዳንዴ ምክንያቱም ሙቀት ሀገር ስለምኖር ብዙ ውሃ ነው የምጠጣው። በጣም ሙቀት ነው እዚህ። ምናልባት እኔ የምጠጣው ለሌላ ሰው እንትን ነው እና ብዙ ላይክ 8 ግላስ 9 ግላስ ጠጡ ይባላል። እኔ ግን ከዛ በላይ ነው የምጠጣው ምክንያቱም ሀገራችን በጣም ሙቀት ነው። በጣም ፀሐይ ነው። ውሃ ስትጠጡ ደግሞ ውሃውን ኳሊቲ ማድረግ ومن شامبو زازبلكم سالفيت فري كاب كستاي غزيو كاب كستاي غزيو كاب زخون دوكان ترخبيها امازون ترخبيها no not here baba go bring over there okay go over there take over there نعي ودي قال نعي እና ሓንቲ እንታይ ካብለኩም ደሊ ሻምፖ ክትገዙ ከለኩም ወድኩም ጓልኩም እዚ ዛረብ ለኹ ንጓል ንወዲ ንኽልቲኦም ወላ ወለድ ንወላ ወዳት ሳልፌት ፍሪ ዝብል ሻምፖ ኮንዲሽነር ኣብ ጥቃ ክንደሎ ብቻ ሳልፌት ፍሪ ዝብል ዝኾነ ዓይነት ብራንድ ይሁን ሳልፌት ፍሪ ዘሎ ኣወዳት ተወለድ ማለት እዩ ሻወር ፊልተር ተጠቀሙ ቫይታሚን ውሰዱ ማይ ስተዩ ናይ ሽጋራ ወልፍ ተለኩም ክትቅንሱ ፈትኑ ናይ መስተ ወልፍ ተለኩም ክትቅንሱ ፈትኑ ኦኬ ካፌን ደበለ እሺ ሰርቻለሁ ግን ደግሜ ያደርጋለሁ እኔ ቆንጆ ሰርቻለሁ ግን ደግሜ ያደርጋለሁ ሾሚ መራ
عيني كالخا تا أسرارحة مقبي قلل مقبي خاخر إيكمي سلوكو كارت جوزو أبعث ملقوة مقبي تاسرحكم بون والفون لايك ثانك يو زيادة بون والفون والفخ حزاكم يبلون لايك حج ساعات كني كحزي نابنت ناي وحده الجزءات كتكوني بالكمن ناي وحده الجزءات كمناتو عندي حدا نكو بون تريستي عين نقاحني تبلو تخونكم ساعات كنت زبون كساتي ناي بون جزءات باري خونكم مالكم مالتي سلازي كاب ناي بون سوس كاب ناي خون عين سوس بون أبز خون ساعات ستيو بقى تكتعملكم قالوا نكو كي تعملكم دحر فادوس مشت دقاس كي كلاكم قدم ساعات كلتا أبز خون ساعات حد يجي تريستي تخون كا مقداف مالتي كم ساعات وحلي والفي ساعات وحلي فيه الشجارة ساعات وحلي مستا ساعات والفنا يوحل كتقولي بالكم مالت والفي بتخالكم مثلا قاس غيركم كتقول فوتكم لكم نابنت ساعة شمونتا او نفس الصور حنت بدني ساعة شمونتا دحرنكو توسدو زغونكم حنت معلت اندازللكم رؤسكم تحمموا كان اندازللكم تولف تقدفوا ودي والفبون والف كله مالتي نيزخون عينت باريا غزو تكوني بالكم قدمي حجه أنا أنتي يقبر نيرة ناينكو والف بون اندي حديستي فزز بالنيرة بون اندي حديستي بقى خمزي دقاس مت أنا نيرة أوكي لبا عليه شعو تني انتميت فاستنج مشالو زتصوم تتصومو تاني حكا تبلو مشالو يا ديتاكس عم تصبو تاني حكا تبلو كومو عمس جمركو توالف رأسي حمي من نغلطها معلتي شعو قدي فيو حجبون أبز خونه ساعة ستي ولا مش ستي وادك أسايكل أنني ولا أب كيف دهابني سرحي ودق مسبلكو غازات صرري يا بلا يا تقرنيا تخلدي غازات صرري وا تقرنيا تخلدي خي واي تاي ما عتدي انتي فوتو مسيلكم بونانا غازات صرري بالودا بلا سرحي مسوداخو دقاي مسبلعو كله سبلعو قوف مسبلا كوفي لبونك سات دست لاني حدا غزي مش هتساتي ثانك يو حدا غزي مش هتساتي حدا غزي قطر ساتي حدا غزي ناي ماشين ساتي حدا كم كيفي مالتي ايغرمك انده كزاربو يلم كفايته مكان ميتش حباب تصحوا تاب غيركم تشاينيز انتايو ام نفسها تصليم زوطخا تشيك غبر زياده كمي عين تصليم تويست غبر يا ثانك حبي تويست غبر يا صغرخي تويست وي جبجب تقونينكي فتحيو قلنا صباحيتو مالتي قال انتي ليلى مندن يالو بامارنيا زع اوكي زع اب حنت فارماسي تشيط مدحين تالا اي دون نو قن قدمي اي don't think so about زع اسك خاتتي قن I don't know ما دونكم كستاي قبل ايش كوينا ثانك يو زيادة ثانك يو حابن حافتي وحوي I don't know تويست ارقش وقع دمتش يا تويست ارقش فتاقا تازر اخوخن 345 تبل كريم ساقزا تويست جيركي وي جبجب جيركي انكيتكي نتصبحيتا خو مسلكني رايكم كون زيادة نتصبحيتا تفتحيو مالتي كون مسلكني رايكم كون زيادة نعم هذا أنا ولا مرة يدفوتك كون زيادة Okay, one sec. What do you want? Down? Okay, go down. يعني انتهي مسيلكي عندي حرد كمزي قالي محازة قربت كمز موتيفيت تقبر عبي زبالت قال اني حرق الله طاهي عود تخدكوني بوزيتيف انرجي زلو عندي محازة الله تكي يواكا انقع ناتكم يا ناتكم what happened
اوكي عندي حردا عبي لا ما تعد افنجا طليم اوطيو بختي وطيكو بزني تصليم كم طواد ነገር دي ولا ዝወፀና ጸሊም ኣብዚ ዝወፀና ጸሊም ሓንሳ መሰጥረኽዮ ማለት እዩ ደጋጊምኪ ኣይተጽሪዮ እንድሕር ደጋጊምኪ ተጽሪዮ ትኾንኪ እቲ ጸሊም እንዳበዝ ሓንሳ ኣጽሪዮሞ ሽዑኡ ክስታይ ግበርዮ ሓንሳ በዝነይ ክስታይ ሽምዓ ዋክስ ምሻሎ ከምዚ ጌርክ ሓንሳ ወይ ኣብ ክስታይ ዘውፅኣ ተውፅዮምሽ ድሕሪኡ ግን ደጋጊምኪ ከይለምድ ደጋጊምኪ ኣይተውፅዮ ሓንሳ ምሰውፅኽዮ ትሪትመንት ጌርክ ትቆርበት ዕፀውዮ نخال سلازخون اندحر الميدكي كل شع تسلم هو ما بمتى تتصريو بشمعة كمزي شمعة مالت الشمعة واكس نجورة وي بواكس ويكا زوج الله خمسة جير نوتو مالت قل كل شع يتوتو ناي مادا ها منسيو تفلت لك زيادة كابي متي تمادا انتايو تمادا بستريس ديو بتصحي ديو بهرمون ديو ወይ ስቁል ዝወፀ ዲ መጀመርታ ክትፈልጥ የለክ ሽዑ ኩሉ ሻዕ ምስ ውሽጥና ዝተሓሓዘ እዩ ውሽጥኺ ዲታክስ ጌርካ ፅሪሕ ንዕደይ ከይድ ተኮይኑ ፀሓይ ክመፅእ ንድሕር ድወፀክ ተኮይኑ ቼክ ግበራ ንኹም የከይድክን ጀነራል ቼክ አፕ ግበራ ኩሉ ውሽጥኽን ቼክ ግበራ ድብለክ ንኾይን ይነግረክን ትማዳ እንታይ እዩ ትፈልጣ ማለት እንድሕር ኣብ ሕክምና ክትከዳ ዓቕሚ እንድሕር ደይብልክን ግን ዘቆልዓት ነግራ በዳኣ ወፅያ እንድሕር ክትከዳ ዓቕሚ እንድሕር ደይብልክን ማለት እዩ እንታይ ትገብራ መሲልክን يا اندحر اقام ديبل كنت كذا ناي صحي اب صحي كتوصا دمق تول كل سان سكرين تغبرا نصحي مكلاخل تتقما اندحر دا ناي واحد دم كيد كتمرمري زياده تمرمر موت ناتكي ناي واحد دم كنت توسديو ايرن يا تتوسديو ايرن عقنك خنغركي ولا حجي خنز عين انا دكتور يخونكم كنز وسادي خمس وسادي معناته ناي كلها ناس لازم فرال طب غورو ميت شحب تصحو كل اندالفلفكو ميت تعب صحوه قلتفنا بدقي خيدي It's okay babe I was jumping. Can you please get the table along, please? I was trying to get over here. Get your side. نودي يتطقملو قلطيفه لو طري زياده نودي يتطقملو قلطيفه لو طري له قلطيفو لو طري ناتو فصغا نمش نايزي غورمسو خلو خمزي فصغا يوصو I like the order. You don't want it? ምንድነው ሳልፌት هاي شكرا تواد قوتينيا كيف كنت جبر I don't know بتاستيم نيجت ستيم زياده نيجت ستيم انديا نچوغرين كله تقملا نيجت ستيم ገጽና ንገብረሉ ስቲም አለምሽ ኮሚያ ነይገጽ ያኔ ጨውሪ ኮነትን ግን አነ ንኹሉ ተቀመላ ንጨውግረይ ስቲም ገብረሉ ዛ ነይገጽ ንገጽ ኢልና ንገብራ ስቲም ኢንሻአላ ዛ ነይገጽ ስቲም ኣብ ዝኾነ ትረኽቢ ፌስ ስቲም ኢልክ ትረኽቢ ካብ ዝኾነ ቦታ አማዞን ትረኽቢዮ ኣብ ሺን ትረኽቢዮ ኣብ ዝኾነ ፍላቶሚ ክስታይ ዲታክስ ምሳል which one any brand فور مقراط ابيني اچتو غير كلو ابل سايدر فينيجر ጨጉሬ ሻይን ዝኸውን ኖ 345 ጥና ሽማ ክጽሕፈልክ ዶክተር አልትራ እዚያ ዝያዳይ እዚያ ኦኬ እዚያ በዚያ ሰርች ግበሪ ናይ ፈጸጋ ንኹሉ ዓይነት ታይፕ ስኪና ፈጸጋ ወይካ ክስታይ ተለክ ብሕንጫር ተለክንካ ብሕንጫር ምሻለ ናይ ቀደም ብሕንጫር እዚ እስካር ቀደም ተባሕጭር ናይ ወይካ ፍጋ እንድሕራ ለክን ዝኾነ ፍሕንጫር ወይ ፍጋ ተለክን እዚያ ተጠቀማ ዝኾነ ዓይነት ምልክት ናይ ገጽ ተለክን ንኹሉ ዓይነት ታይፕ ገጽ ዝኾነ ኦይሊ ድራይ ንዝኾነ ይደኸውን ክስታይ ግበራ እዚ ፍሕንጫር ተለክን ፍጋ ተለክን ወይካ ከምዚ ብሕጓ ምሻለ ቀደም ቆልዕት ከለና ገሊኸና ኣለክ ቆልዕት ከለኽን
كستاي قص كنت فحنجره مالتي اذا تطقما وي كومتلكن وي كا كستاي تلكن تاي جبال فصقا اوكي زي تطقما زي حمام كرسن خازي زي حمام كرسني نملس لكم نينا so yeah زي ውስጥሽም ጸጉርሽም ፊትሽም ሻይን የሚጋረው ውስጥሽን ቴክ ኬር ካደረግሽ የኔ ማር ውስጥሽን እዚህ እንደዳንተ ይሰዲድልና ውስጥሽን ቴክ ኬር ካደረግሽ ማለት ነው ውስጥሽ ቴክ ኬር ካደረግሽ ጸጉር ሻይን ይሆናል ቆዳሽ ሻይን ይሆናል ሁሌ ቅባት መቀባት አለብሽ ቴክ ኬር ማሳጅ ማድረግ ትንሽ ቅባት አድርገሽ መድረቅ የለበትም ጸጉርሽ መድረቅ የለበትም ፊትሽ መድረቅ የለበትም ውስጥሽ መድረቅ ውሃ መጠጣት ዲታክስ ማድረግ ስፖርት መስራት ፖዚቲቭ ነገሮችን ማሰብ ጥሩ ነገር ማሰብ በቃ ጭንቅላትሽም ላይክ የሚያስፈልግሽን ነገር ማሰብ አይተረደንን ያ نفسه طر أنا أيفلت لي زيادة نفسه طر حكيم كنا I have no idea about نفسه طر ممكن نفسه طر زي النورمال كمان كيف كان حكيم تمرمرة إذا أنا قلت كريمة تشيت كريمة زيادة إذا أنا قلت صحافكت تشيت كريمة معري تشيت نايقت كريم كم زي بحقات تلكن سكارت تلكن واجر ما كنا الا حتى دكتور كنت غيره فحنجار تلكن فصقات تلكن زخون عين ملكت تلكن ما صقام يبلون قاترت قبري تخلي مشات كتقبري السيفي او ناتشورال تسرعي سيفي نايز رقف جوغري كم تقولش على لكن كيركن تشيك قبره فيتامين كم وسدا ديتاكس قبره ماي ستا اكسرسايز قبره ارينا براند ريبورت اكستا خوينو قدم براند خر ايجامي از براند يفقدني هم اي فيديو صار حلقه تزي كوينا ارينا ان هلا تصحف لكن شما تصحف لكن اندي كستاي غبره سيرش غبره شما تصحف لكن اندي سيرش غبره اوكي هلا لكن 345 زي سيرش غبره ثانك يو جاري ثانك يو امسكنالو واي غوروري كلحتي تخيل بقى سان سكرين اي دونت نو ميبي 50 30 امين ماتشن سان سكرين انتو هي فاونديشن علبت የሚመስለው ብራውን ሳን ያ ዲስ ዋን ፋውንዴሽን የሚመስለውን ነገር እሱን ተጠቀሙ ላይክ ከጥቁር ጋር የሚሄድ የሚሰባበር ፀጉር እየደረቀ ነው ማለት አማዞን ላይ አለ እንደሞ ሴል ላይ ነው ፕራይም ኮድ ሴል ላይ ነው ያለው አሁን የኛውን ክሬም አማዞን ላይ ሴል ላይ ያለ አሁን ለፕራይም ነው መሰለኝ አማዞን ላይ አሁን ታገኛው አይዩስ 40 ኦኬ ሚደርቅ ፀጉር ደግሞ ሚደርቅ የሚበጣጠስ ደግሞ ላይክ መድረቅ የለበትም ፀጉርሽ መድረቅ የለበትም ቆዳሽ መድረቅ የለበትም ውስጥሽ ውሃ መጠጣት አለብሽ ውስጣችሁን ቴክ ኬር ማታደርጉ ከሆነ ፀጉራችሁ እንዲስተካከል ቆዳችሁ እንዲስተካከል ነው ወይ መጀመሪያ ውስጣችሁ ፀጉራችን ፊታችን ከጭንቅላታችን ጋር የተዋሃደ ስትረስ ካለብን ምን ጨናነቅ ከሆነ ፀጉራችን ይበጣጠሳል ይራግፋል ውሃ ማንጠጣ ከሆነ ምግባችን ካላስተካከለን ደግሞ ማደታችን ሊጠፋ አይችልም ቆዳችን ሊጠፋ አይችልም ፀጉራችን መጀመሪያ ከሚቀባ ይልቅ ይሄ ውድ ክሬም ገዝተሽ በጣም ውድ ክሬም ገዝተሽ ተቀብተሽ ውሃ ማጠጪ ከሆነ ራስሽን ማጠብቂ ከሆነ ይበላሻል መጀመሪያ ውስጥሽ ላይ መስራት እሺ ውስጥሽ ቀለል ባለ መንገድ ጅንጅብል በውሃ ሎሚ በውሃ በተለይ ደግሞ ይሄ ቀይስር ቴንክ ዩ ጃዳይ ቀይስር በጣም ቀይስር ጉበታችን ያጸዳል ኩላሊታችን ያጸዳል በተለይ ለሴቶች የደም እንትናችን ደማችን ባላንስ ያደርጋል የስኳር በሽታ ካለበት ስኳሩን ይቀንሳል በጣም ቀይስር ከቻላችሁ ጁስ አድርጋችሁ ሰዱ ሳይበስል ማለት ነው ሳንስክሪን እንዲሁ ግን ብራውን ውስጡስ ከምዚ ሃውስ ፋውንዴሽን እንደመስል ማለት ከምዚ ጻዳ ሆ ናይ ጥንሳት ዚ ስትሬች ማርክኻ በሽኮርት አቮካዶ አኹን ሽኮር አቮካዶ ጌርክን ማስክ ከሳይሰርን ባዲ ስክራብ ጌርክን አብሶም ሓንቲ ማዓልቲ ባዲ ስክራብ ትገብሮ ባዲ ስክራብ ጌርክን ምስፋሕ ፈሕኩኖ ኣብቲ ስትሬች ማርክ
لوشن كتقام لك ناي ستريتش مارك لوشن كتقام لك سكراب مسجبر كل عندي حر تي ناي تمسات شنتر دبت وي بايروك دي عندي حر سكراب جير كنو عندي حر لوشن دي لها خنو ناي ستريتش مارك لوشن دي حر دي لها خنو تي ماليش يزنك سو سكراب مسجبر كل ماليش لوشن تلاخي مالتي وهي اخلني بقى اخلن ودي غيد اب امازون አለው يا نحراتي كيف تعمل تبي فلات واه لبي حبيبته بجي خارينا نينا يس دكتور إيريك برك ترى يا خيرنا بدقي كعلي لي لدمت اهو واه دكتور تمرمر انا بدكتور كرا ام نار دكتور كي زكي كي تسبر تطنقع انك نقركو تنهي